چشین کے دا دیوان دیما انچے انچے نوکے شاعرت کا کہ منی دل مردی نبشی کے انور صاحب کا رہا میں بار بار چھو سفسو کر گیا تھا میں ہو کہ نی منی کہا منی کو تی باری کم ختم ہوئی تھا یہ بوجھا ہمیں نوجوان ہم تی کوپا کا ضرورت ہے بعد وہ شہر بنتا خاص کر میں وقتا چلے بگند میں شہر موانا ہم اس مسئلہ لبی شہر موانا ہم سبر کریں دل کشیں چنچو تئی شہر عوید کے موسم دل کشیں چنچو تئی شہر عبید کے موسم من بزا ایک بڑے جنوری مایا نرسدو اشتادو شاشدو کوئٹے ہے اگر کہے بزا این منی پادا انتری رامی تاک کے کبا اسنی گتی چو آواز دیتی جنگلنی آواز دیتی این انچو جھڑت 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 گڑت گڑت دل کشیں چنچو تئی شہر عبید کے موسم اس کے پن وحدے کپاں گیدیے دل بندے سرا عورتوں کے مہنائیں گشانا وطی تاغان کنے شنگ بھی درین ہمک شل منی بند بندے سرا مائکاں نود سمی نوبت شب پلنے عتم واغے پاکیں رہا میرو وفائے دودان اس شہر شید روش میں شررنگانی شب کا جلنے چم ساجد نور صاحب اور شہر شیر دوش میں شرنگانی شب کا جلے چم بیگاں انچو پماراں دلے زنگاں شودان اور قیب صدگنجیں کے تاسانی تا چول جانا قیب صدگنجیں کے صدگنج قیب صدگنجیں کے تاسانی تا چول جانا قیت بالا دے تہی دورے صدب گیر منا اور پلیں دل بند کوہیں دل بند سرا ایر تہی پلیں بدن یاد پرینا چشے موسما سکھ دیر منا دل کشیں چنچو تئی شہر عبید کے موسم